بلوچستان ءِ سرکاری اسپتالاں دوا ءُ درمان ءِ عدم فراہمی ءِ سرا محکمہ جان سلامتی کاروائی کنان ءَ ڈاکٹر محمد اسماعیل مروانی ءَ ایڈیشنل ڈائریکٹر ایم ایس ڈی ءِ عہدہ ءَ چہ دیر کتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ گوشتگ کہ ڈاکٹر محمد اسماعیل زوت معطل کنان ءَ پٹ ءُ پول بندات کنگ بہ بیت۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ گریڈ 19 ءِ ڈاکٹر میر محمد یوسف خان ءَ additional director M S D تعینات کنگ کتگ۔ کوئٹہ ءِ ہنہ اڑک ءِ دمگ ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا سیاسی گل ءِ کارندہ بیران بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار نجیب کاکڑ ءِ نام ءَ چہ بیتگ۔ پارٹی بنشون ءِ ردا نجیب کاکڑ جمہوری وطن پارٹی ءِ پیسریگیں عہدیدار ءُ ہاسیں کارندہ بیتگ۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گورے دمگاں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 2.8، جہلانکی 23 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زلزلہ ءِ مرکز کوئٹہ ءَ چہ 75 کلومیٹر شمال مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ بلوچستان حکومت آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ فائنل کنگ ءِ مرحلہ ءَ۔ سرکاری بنشون ءِ ردا بلوچستان کابینہ ءِ دیوان 16 جون ءِ روچ ءِ 3 بج ءَ لوٹ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا دیوان آیوکیں مالی سال ءِ بجٹ ءُ سالانہ ترقیاتی پروگرام، پی ایس ڈی پی، ءِ تفصیلی جائزہ زیرگ بیت۔ بنجاہی وزیر ریلوے محمد حنیف عباسی ءَ سینیٹر احمد خان خلجی ءِ ہمراہ ریلوے اسٹیشن کوئٹہ ءَ تر ءُ تاب کتگ۔ بنجاہی وزیر ریلوے ءَ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس ءِ تر ءُ تاب کتگ۔ مسافراں چہ آہانی جیڑہانی درگت ءَ جست چست کتگ ءُ اے نیام ءَ ڈی ایس کوئٹہ ءُ ڈویژن ریلوے ءَ بنجاہی وزیر ریلوے محمد حنیف عباسی ءَ تفصیلی بریفنگ داتگ۔